اور یک دلخراشیں واقعہ کوئٹہ نیمگا بوتا۔ مطلب اش انت کہ یک مردین و جنین، برحال انچو مخلوق گپیں، یک پوسٹ اتکگا ما وند گشی سور کتگیں بوتگاں ساری چی، پدا اشانا یکی دومی محبت لگتا، گو عدت مطلب اش انت کہ طلاقی گون بوتگاں۔ واللہ عالم، چہ دنیا ہزار دپ ہزار گپ جا۔ پدا اشان وت متا سور کتگ، دو کیسر اشانا لوٹائینتگ۔ مطلب اش انت کہ ہما کوئٹہ چی 35 کلومیٹر یک علاقہ ای ہستیں، تو ہمودا کوہ توکا اشانا گوں گاڑی ماڑی مرچی ویڈو ویڈو چکرگا ہیں۔ مردم انت و گاڑی انت و اے دوئینانا برنت و مطلب اش انت کہ جنک ہمشیں قرآن دنت و ایشاں پدا ہمشیں وتی زاریں کہ دگہ سمجھگ نبی چی بوگا، اگر تو گندگا ہیں۔ تو ہمیں جنک سیدھا شو اوشتات و تیری جت و کشتی شو، بچکار بھی کشتی شو۔ ہاں، بچک جنک مرتگ، آنگا تیر جنگ۔ اللہ رسول منع فرمائے، وقتی کہ تو بکی مو آرا مسلم مکن، یکی کہ مو بس ختم، مرتگ آنگا تیر جنگ۔ تو برحال یہ ریاست ذمہ داری، سمجھتے نا؟ اگر یک مردمی دستا مثلاً غلطی بی، کجام وڑا کہ آ قصوروار بی، وڑی چیزاں ریاست باید حل بکا۔ ریاست ذریعہ چی، حکومت ذریعہ چی مردم مسئلہ حل بکا۔ اے نہ کہ مطلب اش انت کہ مردم وت قانون دستا بکن۔ تو شریعت ہچبر اجازت نہ دا مردمارا کہ مردم وت قانون دستا بکن۔ من نمازا پیدا کن، یکے داتا منی بارا گوشیں کہ چائے، بہت تو نو چائے، تو مرچی تازے واقعے، صبر نہیں کسا۔ سمجھتے نا؟ صبر نہیں کہ بلی جمعہ کے چرے مردم وڑے گا بنا، آرا صبر نہیں۔ پرچہ گوشی ای واقعہ بوتگ اپنے، سمجھتے نا؟ بے صبری مردم، شر درس تو وتی گپا جی، سمجھتے نا؟ باقی شی ریاست ذمہ داری سر ایکشن بزوری، سمجھتے نا؟ صوبائی مطلب اشیں کہ وزیر اعلیٰ سرفراز بگٹی صاحب ضرور باید ایکشن بزوری، چیا کہ ای ریاست سرا ریاست قائم کنے گپ حساب زنے۔ انو پورے مطلب اشی پاکستان سجیں چینلاں تو کہ چلگا یکی و یک بلائے بدنامی دنیا شر دگہ نظر چاری، پوری دنیا تو کہ ای گپ رو۔ تو ای یک بلائیں بدنامی ہم۔ تو حکومت ذمہ داری کہ وڑی مسئلہ حکومت حل بکنت۔ حکومت چی واسطہ بنت؟ ہمیں واسطہ کہ مخلوق مسئلہ کا کہ وت وتی مسئلہ دستا زوری۔ ان مثلاً شی کہ دزی کو تو دستانی گڈے۔ اور انچو یکیا مطلب شی کہ اگر سنگسار تو وت کنے اور شرعی حدود تو وت قائم کنے، گڑا حکومت کار چی؟ گڑا حکومت گڑا برو لوگا وپسی گڑا صاف ظاہر۔ تو گوشگ ءِ مقصد اش انت، اگر واقعی سور کتگیں بوتگاں تو دوبارہ آ مردے لوگاں تو پدا اشاں کہ تو ظاہر گناہ کاری، لیکن پدا بھی مخلوق سرا نہیں کہ آ مطلب قانون دستا بزوری۔ ای مقصد اش انت کہ ایشاں ہرچی کتا وتی ہما غیرت نام سرا، بلے شریعت نہ گوشی کہ تو قانون دستا بکن۔ سمجھتے نا؟ مثلاً اگر بچک جنک دوئیں مثال کے طور پر سور کتگی نیاں، مثال کے طور پر گوشگا دوئیں مطلب اش انت کہ شادی شدہ نیاں، دوئیں اگر تت کو سور کو، سمجھتے نا؟ تو زیادہ زیادہ آرا شریعت ست کوڑا جنن، مثال طور پر زیادہ زیادہ شریعت بھی مطلب اش انت سور نہ کتگی نا سنگسار یا قتل و نہ کن، بلے ہزار جاگہ غیرت نام قتل ہم کنگ کن۔ تو غیرت نام سرا ہرچی بی ما شما شر زان چی بوگے، پر حکومت ذمہ داری ہیں، حکومت ای وڑی مسئلہ حل بکا، عوام بعد وتی حکومت سر بھروسہ بکنا اور آنی کرا وتی مسئلہ ببرا۔ برحال انوی مختصری مجلس توکا ہمیں چو گوشت، برحال واقعہ کہ ما وت ویڈیو دیس باز، باز یعنی کہ دل پدردیں واقعہ صاف ظاہری۔ کہ عوام مطلب اشیں کہ وت قانون دستا بکنت و برحال اے جنین آدم ءَ یکدم نہ ترسی ءَ و بالکل نہ لرزگ ءَ مطلب اشیں ثبوت دات و سیدھا شت و اوشتا زانت کہ من ءَ قتل کننت و بیچارگ ءَ جت و مرتا انگت تیر پہ تیر کنگ۔ تو برحال کہ دعا بکنت کہ اللہ پاک مارا شمارا امن نصیب بکن اور اللہ پاک ہر وقتا یعنی ہما قانون کہ اللہ خوش بی، اللہ پاک مارا شمارا ہما وڑا زندگی گوازینے توفیق نصیب بی۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد المرسلين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، وقنا عذاب القبر، وقنا عذاب الحشر، وقنا عذاب الميزان. یا اللہ، ندا قبول فرما، دار ثابت کام فرما، عبداللطیف جان جان کام فرما، جان زی پنجگوری و محمد صدیق خارانی آباد کام فرما، حاجی یوسف، شیخ اسحاق، عطا شاد، صلاح، محمد رحیم، یا اللہ شان آباد کام فرما، یا اللہ مخیر حضرات مامن آباد کام فرما۔